ابزار تی کلای ایره بی یعنی من جورا که بودیم تو را چیه دیدی؟ ما ماشینه ما جورا که بودیم جیری که بودیم ما کش آدم همه ماشین هستن فقط نشناسه تو به تنم تو من بشناخته اما سرشناس میدم یکی لبادار نیه همه هیلن لبادار اونام خودمون سازیم دست ساخته این اسفان بزه با چه نه؟ اینجا تکنی مواجب چقدر؟ ندارم یعنی اکثر حسد بیشتره کار که نیازش به آموزش همه حقیقت ما رفیق خانم ده اما صبح زود شونه ما صبح تا 8 خودم بخور اساسا نبی ریچی تان ده سیدی؟ دمت گم چای موچینی ما چایشنی اول خیلیشه به دوازه مغازه بازادم ته بیرون نکنی It's not این هم بگیرم این روشن هرچی تمیزه بداری نه اینجوری نلبندی هرچی تمیزتر بداری استاکار بهتر کار کنه یه موش بینم بی میرم پا کنم Ja, men hopp på gav. Koncentrasjon. Her ikke på havre. برام بودی اینی توی تا داره بولو اگه ده بگود که سرسه بوده که با من خودیم باشنی را بودیم تی باشه کنی داماده بگود که بودی همه خیلی تعریف بود انتی برای میخ جوشه پیرزن پیش جایز گیتم یک سیسه آقا صاحب به میگن نعل ترک و موی بعضی استاکاران اینجور سومو تراش نمیدن فقط نعل میزنن نیست علی گب زدیه پیرزن
بدم تون آنم Sen. Som mizan. Sen çürü boşun benzin. Kurşun bir keser zaman var. Abdül ti havas ila bana. Abdül ti havas. Nale savaşı. Bu. Nali sever. Gelmiş hocam. Çaş. Oh. Ama siz terlik koydum ya. Hayır, iyi. Vay be. Aman ya ahraş. Viram buzar. Çiz